وغير ذي ثلاثة مقيس مصدره كقدس التقديس. وزكه تزكية وأجملا إجمالا من تجملا تجملا. واستعذ استعاذة ثم أقم إقامة وغالبا ذا التلزم. وبين للأخير مد وافتحا مع كسرة الوثان مما افتتحا. بهمز وصل كاصدفا وضم ما يربع في أمثال قد تلملما. فعلال أو فعلالة لفعللا واجعل مقيسا ثانيا لا أولا. لفعل الفعال والمفاعلة وغير ما مر السماع عادلا. وفعلة لمارة كجلسة وفعلة لهيئة كجلسة. في غير ذي الثلاث بت المرة وشد فيه هيئة كالخمرة. اللهم صل على سيدنا محمد. وغير ذي الثلاثة وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مقيس كو قياس هاي وي مصدر ومصدر كيسة. أما وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مقيس مصدره مصدر كيسة قياس كيسو كقدس حال أكل مديهي التقديس وي. وزكه تزكية وي تزكية تزكيين. وأجملا قرح وي إجمالا من قف قرح تيس قرح وي تجملا إس قرح تجملا إس قرح يي. واستعذ مغنقل وي استعادة مغنقليد مغنقل وي ثم انت كدب أقم إقامة وي. وذاك أتى وتاء لزيما معنى صاحبه ولا صاحبه غالبا في الغالب غالبها ولا صاحب سيها. وما الذي شيقي يلي الأخير أي يليه أولا سوحرير سنة يو الأخير آخر كأولا سوحرير سنة يو مدمد. وافتحان فتح بوكلي هاي مع كسر تلوي الثاني ثاني تلوي تلوي كسر تيسا معيدا أيا سيد أي ليس أي آخر كوحا كدن بي أدم ديسا أهي مما كي حقي سيدا كييل افتتح لغفر فرتي بهمزي وصل لغفر فرتي. وذلك كصدفا ودورت وي وضم قدبو كلي هيما الذي كي يربع أفرين يو في أمثال قد تلملم تلملم إيا وحي لمد أمثال شيس وحي لمد وي رابع وحي كلي هي قدبو كلي هي ماشا مركب مصنف حنوشيغيا وحنكسر هذا الني ثلاثي مستر كيسا غير ثلاثي وانت مركب نوغب الله بيا غير ثلاثي مركب انتي سبدا شنتان بيد دري مدن باب كوليه وحنوا دميه لكن انتي بدني انتي بدني مركب غير ثلاثي مركب كوبيا وحي سنة قياس وبدين سادر تدو مقيس مستره وارك دورناي غير ثلاثي مركب وحكوبا مواي وقت ثلاثي وحصوبة سغالي أفرت وزوكي قلت دل لي جروا بدر دينك سغالي أفرت وزوايا أو بعد أنت إسق وشيء جيو ما ركتا دوري تونا أيه هذا سوخ الخلافان شيء تون لحيته تضبي تون ما راح سيقياسيه
marka waa soo ogaani kaas waxay qiyaas ahaan waa soo marnayo sagaal boosag inoo soo sheegay fuclatun waa kaa iskaga darsanay marka meeshan wuxuu inoo bilaabayaa marka gayru thulaathigii gayru thulaathi haddaad doonayso yacnii ficil aanan thulaathi ahayn masdarkii ka imaanayay horta gayru thulaathiga waa meeqa waa rubaaci khumaasi sudaasi waay gayru thulaathi lagu sheegayo rubaaci iyo khumaasi iyo sudaasi saddexdaa weey saddexdaa marka hadaad masdarkooda inaad ogaato aad doonto horta saddexdu maxay yihiin ogow saddexdu wax xamsus lagu bilaabanayo iyo wax taa masiida lagu bilaabanayo iyo afar wasanoo kasoo hartana waay oo rubaaciga khumaasi iyo sudaasi imaa taw mudaawaca lagu bilaabanaya wa imaa xamsus lagu bilaabanaya waa sagaal xamsuswasli ah iyo saddex taa masiida lagu bilaabanayo rubaacigana afar wasan waay saddexdii masiidka aheyd iyo faclada mujarada afartaana waa rubaaciga waa kaa kusoo marteen lamitifaalka marka bal afarta rubaaci xagga ii dhig ya ayagoo aan ka bilaabanay ayagu ka bilaabay isagaba afarta rubaaciga maxay yihiin thulaathi hal lagu daray thulaathi hal lagu daray saddex wasan oo qiyaas uu lahaa imuugta afcala iyo faacala iyo facala afcala sida ka akrama oo kaleeto faacala sida ka qaatala daaraba oo kaleeto facala sida qatala kallama qadasadan uu ku dhigay zakka saddexdaa wasan buu lahaa thulaathi hal lagu daray saddexdaa wasan buu leeyahay iyo waa rubaaci mugta thulaathi hal lagu daray saddexdaa wasan baa qiyaas waa kiishaadka badanna lahaa cadyada uu ka bilaabayay cadyada marka iyo rubaaci mujarad halkiisa iyo facla lahaa afartaa wasan wixii ka soo haray gayru thulaathiga waa wax xamsas lagu bilaabanayo iyo wax taamusiyo lagu bilaabanayo waadix afartaa marka afartaas uunoo wada keeni doona haddii ilaah yihahdo afartaase facala ayuu ka bilaabay aanu ka bilaawnay afarta waa saddex thulaathi hal lagu daray ahaay oo saa rubaaci ku noqdeen iyo rubaaciga mujaradkaa weeye mugta waa fahamteen soo maa afartaase mid walba gaarkiisu u sheego oo gaarkiisu u socdaa qiyaaskiisii inaad saa u fahamto waay kuwaa kalena hal qaacidaa lagu siin doona mid walba oo ay ku wada imaanayaan isba ka khilaafayaan afarta marka facal u horreysiiye facala waxaa loo kala qaadaa inuu saxiix yahay iyo inuu muctalam yahay inuu mahmuuzul akhir yahay mahmuuzulam yuu noqonaya aye haddii uu saxiix yahay taqdiiskaasoo kuu sheegayaayo facala oo saxiix saxiixul aakhira tafciil waay callama tacliiman kallama takliiman jamala tajmiilan saas wey tafciil buu ku maanay hadduu saxiix yahay halkaasuu maray hadduu yahay muctalulaam markuu saa ku yimaadaa cilaal gelayaayo tafcilatan buu ku imaanaya tazakkaa tazkiyatan zakkaa tazkiyatan khalla takhliyatan xalla taxliyatan labba talbiyatan tafcilatan buu ku imaanaya hadduu muctalul aakhir yahay oo isaga mid waxaa la yidhaahdaa zakkaa tazkiyatan tazkiyan buu ku imaan lahaa tazkii yan tazkiyan ayuu ku imaanaya marka takfiif dartiisa ayaa yow tafciil la goynaya tazkiyadaas yaa la goyni markii la gooyo tazkiyan buu ah mugta tazkiyaw tafciil baa la goynaya saa ku sheegi doona marka la gooyo tazkiyan buu noqonaya tazkiyan meeshuu tazkiyankaa tazkiyan markaasaa ya'dii la gooye ta laga soo cod qaadanaya tazkiyatan saas waay waa hadduu muctal yahay saas weeye hadduu saxiixyahay tafciil buu ku yimid
الضمع تلي هينا تفعيل بكماني لكن لا ياء تفعيل بالجويني مركز تعالوا صعد هذا تفعيلة من غنية هدو مهموز هاي يا خطاء أو كلا تواي لو يكوبنا تخضيئا هي تخضيئة تفعيل تفعيلة فعلى كاوي هكا كتب بركة وغير ذي ثلاثة مقيس وسلك كقدس التقديس دسوا يوزكي تزكية تس مهموز جنو كوزي راي وعكوي متكي أفعل أجمل أو كلا تويان أفعل وثلاثة هل مدري سيد حديث قياس يتفعل وأنه وأنه كي كلا أفعل كذي أفعل مركي إفعال بكمان أكرم إكراما أعضاء إعضاء يا إفعالا بكمانية حديث يا ومعطل العين نقضه أفعاله معطل العين هدونه سأقام أوكلته أعان أوكلته معطل العين عين تدو كبكه إفعال كورتكو إيماني أقام إقواما بنغن كأكرم إكراما مركو إقواما سأقول نغضو قاعدة سلفية تسلفية قليسة إقوا وحوي حرف علة حركوا إقوا حرف صحيح هرتي سئنا وحركة الآن حركة دي حرف علة صاريت بالله قاديو كا حرف علة صحيحة حركة الآن تالا صاري إقوا فالحادي وو صار إقف تجيه وو دي فتحة كورت ألف وقلبومي عرفت إفعال له ويكدم بيسي إقواما بوأها إقوا إقمر كان قافتي حركين وودي ألفين نقطة لبا ألف ستمية صباح مد ما لقويني مد أون عينت لقويني يا فرم حيال مد أسوأ عرفه إفعاله لغرض بالله كيني مد عينت لقويني يا مركي لقويو محو نقونا يا إقاما بو نقوني إقاما مركز ألفتي لقويني لغسع وغادر يتا إقامة مركا وغاري ما إذا تال لزيم بكولي يتا أضع مركا إنت بضان وإن إلا صاحبته لزيم معنا صاحبه ويا ماتي ووي لازمي إيه غالي بأسو إيماني كريني وحول لازمة هدنا غالبه إلا مالي كرو مركا وإلا صاحبته غالبا تلاص مبرا والقو يساو إقامة صلاة أساكو كين دوناي أفعل نكاس واي هاي فعل يفعل شيء نسماه فعكو يمت فاعل وصوضة لفاعل الفعال والمفاعل هل كاسو كويمان دونا لو زنبو يالان دونا يو هل كيسا هورت كوغاري يسي بيت كادا ما كوغاري بيت كوحي كوبارينا عرقنو فاعل وكيسا دحادة ثلاثة هل قدر سدح دي وزن فاعل وان نغاني أفعل وان نغاني فاعل يساب النوكين دونا لفاعل الفعال والمفاعل وصوضة صوتا حبا يعني وقت اسكارلو مني هاي سدح داسوا ثلاثة هل قدر الرباعي اللي قد يقف سدح دي زيوز وقوة ميدي ماندون اللي وضع عنه الشيء وقيته كوية الآن كان كلاو حوية فعلا لا والرباعي مجرد كأه فعلا لا هيا فعلا لا إسنا إسنا ونوكين دونا ويحكون إيه دونا فعلال أو فعلالة لفعلالة ويسوى صعوتها إسنا لما دا مرك ما دام ونوكي دونه حقا إنو ديك أفر لو نزل ويمتو حبا كسوها ركوة كان صوى النهاد دي أفر لو يمكتاي أفر رباعي واي سدح مزيدة إيها المجردة رباعي وأفر تاون سمانا نهن أفر تا لو ونوكي دونه لو إنتي كوشيقي واكوان كوا أنشيقي نوي وأفعال إيه فعلا وأفهم سمو كدي مرك وحقوط اللعبي لما دي قيب وكالي وحلو الأمزوزلي يو حتى وزير بلاوضي وحي همز وصل وب اللاوضو وحي همز وصل لوب اللاوضو وغيره ثلاثيه ثلاثي غير كيسة واتوزن توكوز محي كليين لحوى سداسي او سداسي اذلبا يعني ثلاثي لغدري انتو وها ان لأك افر وزن وقياس ولها نجري افر تمز وصل وب اللاوضي رباعي لو حرف لغدري او سداسي لغدري اسنا لو وزن وقياس ولها أيوة لو ضم حلو بلا مجري هاز وصلي اللي حاجة سك صباح يعني وبحاجة كلي مرت ثلاثي كدر أنتوا بيع في جيسة كدر سداس كريك أفر وزن وقياس ولي هاي أفر توز وكيلو شيء توقع شادين أفر رأي قياسين أفر توز محي هاين استفعل افعو على افعو ولا افعال لا أفر توز واي استفعل
سأستقامي استخرجوك لتئيو هاي افعور سيعلوض اوك لتئيو افعو على افعو على سيحلو لا اوك لتئيو ايو افعال سيحمار اوك لتو افرت وزن حكي ماني الثلاثي انتو اني للغدر استفعل افعو على افعور افعال افرموه رباعي لما الغدر سداس لغدرينا لو وزنه قياسه سال لو همزه لو غيرنا افعل لا افعل لا كاسم ضراء وكلته افعل لا افعل لا افعل لا سيحرن جمع تكون بلا مجروي افعل لا افعل لا قدر افرت لا ولا قدر لحده لحده وسداسي اذل بلحده مو نقضى لحدي سي وهمزه سي واي هلكا يدك خماسي ثلاثي الغدري لبا ثلاثة دي هالو قدروا إنه يستحوذ إنه قصيدة حوا والله وش لو إنه ما دري كوا سوكو جاجر لو كل شيء جيو ثلاثة مركز الله حرف لو قدري وخباس اللي قول لي لا قدر لي شو وزن وقياس ولاها شنتا وزن يا ثلاثة مبدوئة بالهمزة واثنان مبدوئة تاني بالتابع كوا تاع حقيري فرتيجة تاع ما قدر يدور ناي كوا وحتر ولا يقدر سمي يعني صدح ده همزة اللي قول بالأبناء وحيكلها يين يا انفعل افتعل افعل لا إن فعل سيدك إن فصل أكلته إيه افتعل سيدك اعتدل أكلته افعل لس إحمر أكلته شنت سدح داصنا خماسي قيمة دي ثلاثي لما لو قدر خماسي لغاية شنتي زي قياس كهيد سدح كمي دوي وهمزله إيه إن فعل إيه افتعل إيه افعل قدر هاي اللي حدي سقال كامس توصلي اللي يرادو توج محدو وين وكون مشهور وحرو رنت قانا واي سقال كامر كامس توصلي قاه سقال كاس هل وضعي ولا قاضي يكون ودي ويام خلاص وضعي قادم حيت هاي وما يلي الأخير مدة وافتح مع كسر التلو الثاني من مفتوحة بهمز وصل كصدفة أنت سكون يكون شيء وحوي وحوز لو بالله وذو يا آخر ك هل كهر رأيو ألف دوالك فتحي أو ألف توكين هاي ثاني غنى وحاكدن بيو ثالث كأنا كسري استخ هاي صباح استخ استخ هركب بلابو ثاني يا رعايا اس أول هو همزة ثالث كان ثاني الوريبي هاي كان راعيه واتادي هوس دورت استخ سمع استخ سمعينه استخ دورت آخر الكور رجال ألف جلي ماشى استخراجا توان كي وزن سقال كي وزن همزة لهيد مد والباء ثالث كان كسره قبل آخر ألف جلي ساسك ودي مانية إن فصل سماها إن في إن ف ثالث كي وزن وثالث كي وحي ثاني يكون راعي ثاني كي راعي ويه وما يلي وحبه وما يلي الأخير مع قصة المثاني دي ثاني إن نوبة ثاني نغضي تلو جيسة إن فاده ويه هو صورت إن في دورت قبل آخر كأبوده ألف قلي يا انفصالا اعتدل صماها وعلمتك اعت تضحصه اعت قبل آخر ألف كان اعتدالا إحرن جمع إحرن جامع سقال كيف وحكرا ليحان يمرها مد والباء ثالث كان كسري قبل آخر كان ألف كان مستر كيس وكود ني هايبا طوان كامر كسم خلافيا طوان سقال كا سقال كا همز وصلي سقال كو نوعاس ثالث كان وات كسريني قبل آخر كان ألف أدقينيسا وما يلي الأخير مدة وافتح مع كسرة الوثاني بهمز وصلي كصدفاء اصطفاء اصطفاء اصط بعد الكسر اصط اصطفاء اصطفاء اخر كوا ياء دواي همزه نقون دونتا مركي اي وحرف عل الف ورمرت همز سوق قلب دونا مركه هورتيدا اصطفاء دغاشه الف ور لكن اصطفاء اصطفاء ياء دي سينا ان همزه نقونيسا اصطفاء يا واضح احلولا احليلا ان
مركز تجارك همس وسليم مد والبثالث الرواد كسرين أن مالك آدم ميسد قبل آخر كألفة كينيسا وحيكوسه بحواء مصدر كيسي آه لما قرهم بكوشي دونا واستعيد استعادة تنتس إيو إيو وما يلا خيرا مد هو روحي وشي قيا سجارك سهرك معنا وضمرين ها هل كوزن استفعلا أفرسو هل كوزن استفعلا هذو معطل عين نقضه سيدا استعادة استعادة أكل توي استقام أكل توي يعني استعادة استقام استبان كون أكل توي يعني مركوسان نقضه أفعالها دا أنسومري نون لهن أصلا إقواما إقواما بكماني لكن هذا حرف علا حركوبي ما قبل يسر حركة الأب ونقونا يا مكتاي سيدا أكل ونقونا يا بك استفعالة أو معطل عين واستقام أكل توي ونقوني استق واما بنقونا يا استق واما استعادة استعوادا ينقني استعوا استعوادا واو يكون ربانتهي وحكون رواعين وحرف صحيحة استعين تواي ربانتهي واو يكون ربانتهي مركة حرف علا حركة يسان ما قبل جيسي صحيح ساكن اوية هي حركة مناسب مهلي لوالاقا قادة حرف صحيحة لبقية مركة استع مركة عينتي استعان راهنو استعوادا واو دي يا ويرمي وحي نقونيس ألف استعوا ووضي ألف نقطة يهورتر ألف كدن بيسي لما ألف نساو سخيري بعد عيا أيدي اسكب القوبة استعادة مو نقوني ألف عين تقاد قوسي تاقص على القاضي استعادة مو نقوني واستعي استعادة وكوشي غيوي مركب غزل لقي هالك صوة دماري لكن مركب استفعال أو معطو العين أوي هاي عين تقال لقوين يا تعالى قصع القاضي ريا كاركا كتر وحي تاو مزيد له وحي تاو مزيد له يا وحوكيه وضم ما يربع في أمثال قتل لما سيلي لسجه وحيبة تمزيد الو بالعمل يه أرتوى مسا وحويه ثلاثي صدح لقود رأي شنب قياسها النير صدح مزيد الو بالعمل يه لوا صهرتي والله لوا صهرتي والله وحوي تفاعل هي تفعلوي تفاعل توالى تولى كوكو مثال نجري ويان تفاعل كتقاتل هي تفعل كتولى يتكلم يتعلم ويان تفاعل يتفعل لو ظهرت حكايه مدين ثلاثي لما لو قدر وخباس لا غدغي صدح دي همزه ولا لو تاد وغلا لا والله هورت وحاد كدريسا رباعي هل لو دري فعلنا ويهي يا هل وزن قياس يا كرة تعلو بلوضة وتفعل لا يا كتدحرج أخرته صدق هذا كله ويجب مركز شيء لو باللبن يا مزوسلي صدق هذا وزن بون نقضاية يا مناسلة يا لا رابع عم بيت جودي تعلم سماها صدق أنكم مرة مركز رابع جوتون جود تعلم تعلما تغاف تغاف فعلا نقول رابع تغافلا تجمل وتنو كوشيغي تج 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 لبدا ميم تجم ميم تروي ريبنت كتك تن افراد لو اسكو ريبنت تن دنبه يا رابعين نقولس تجملا وهي تامزدلو بلاوينا هلكا حقون بيد كوسو روغيسا وا مخاي رابع ان بادو غودي مزركي سو هاي سابا يا مركا غير ثلاثي و هو دمادبا لما وزن وحنا نهين فعلى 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 لا وحنا نهين انت قلت يكوني شد بيد يكوني وحمس لهم بالوضي اي وحيتا مزيد لها اي لو وزن افعل اي فعل افعل اي فعل انت كودني لبدان وغاري دونا فين مرك ابياد اسك جري مرك وغير ذي ثلاثه صدح كو صاحب غيرك وغير ذي ثلاثه وغير فعل فعل غيرك فعل كودي ثلاثه تصدح صاحبه فعل صدح صاحبه غيرك وفعلك انا ثلاثي اهيني ورباعي خماس داس نقضي وياني هي مرك وغير ذي مبتدا واي ذي ذن مضاف اليه وي ذي هذا مضاف ثلاثه مضاف اليك وغير ذي ثلاثه صدح كو صاحبه غيرك مقيس مصدره هيداني وغير ذي ثلاثة مقيس قال لي كرا
مقيس مصدرهن والله كرا مركا هذان رهنا وغير ذي ثلاثة مقيس هذان رهنا مصدره وادجدي يا معين غرزة وغير ذي ثلاثة صدح كؤ صاحب غير كي مقيس كي قياس وياه ويا مصدره مصدر كيسة مقيس كو قياسه ويا مصدره مصدر كيسة مركا مقيس محوها وصفه مصدره مرفوع عيسي بين قنيسة هاي واضح ما هي وحوي وحتر هذا مصدره الأبودي متذكر عن كذي وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مصدره مصدر كيسو مقيس كو قياسي هاي وهي تعرف إعراب كلامك مركه ورم مصدره إذا مقيس ده فاعل ورقنا ما هي مصدره متذكر يوم مقيس تون خبر ورق مقيس متذكر ثاني كذي مقيس تون خبر مصدره إذا متذكر ثاني كذي مقيس تون خبر كذي لا والله والله بو. لكن كتاب كأنه موسى لا والله من موسى مري سمو هاي سو كذي يسوي مركه وغير ذي ثلاثة أرد استعصى معناه نوفي عن أو حوشك وشار هيا غير ثلاثية مسادرتي كل وضع قياس وشاد بدل ما ولا هوا وح غير غالب مويه غير ثلاثي شاد كيسو مسكير يا هاي مركب مستر كيسو قياس أون وأنا كون للشيء قيّا كدي عن تاي هاي إعراب كسي كتاب كأن عمر يو قياس كيسي واقع ويا شاد نو ويا لان كرين قرصا معنوا مع مركب وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مقيس مصدره ومتذكره مقيس مصدره مصدر كيس قياس كيسو كقدس غير ثلاثي كقدس حال أكول ميدي قدس وقدس ولم يجوريون قدس والا الظهيري حال أكول ميدي التقديس وي هكا هو خبرك ومعنوه عنه غنية وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مقيس مصدره مصدر كيس قياس كيسو متذكره التقديس وي كقدس حال أكول ميدي استير قريسا كان وقرتين سموه صدى هذا عراب كهرب تعدو اسكمر مركا مركي مركا قيب سيدة ورعان ومرنو وعن كل مثالين وقنيان وانا سيدة انا انجعلها وغير ذي ثلاثة صدى حكو صاحب غير كي مصدره مصدر كيسو مقيس وي وذلك كقدس التقديس وي وزكي تزكية وي وأجملا إجمالا من تجملا تجملا وي واستعيد استعادة وي ثم أقم إقامة وي كل مثال يسقوض النقونية سواضح ما مركة كلمة أقول لميتك لكن حوال لنبالك دون نساء وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مقيس مصدره مصدر كيس قياس كيسو كقدس حال وكل التقديس تقديس تقديس وي هيا وزكي تزكية واي مركو حاكت مت التقديس دي خبر كهد يوم وزكي تزكية وفعل يوحي وتأم قعد في عينه يعني فعل مفرد وقعد في جملة فعلية مفرد وقعد في ويان إنه غنسة وزكيه تزكية مرك محوك أمثلة معني وان فهم لي مرك معنوه هاي كليين محوك قوة التلمام هيا وغير ذي ثلاثة صدح كو صاحب غير كي مصدره مصدر كيس مقيس كي قياس وهي وذلك كاسه مصدر كيس وقياس هي كقدس والله دقي وي والله طهير وي التقديس والله طهير قدس التقديس والله طهير مركه تقديس كسان افعال نقنيه قدس والله طهير التقديس والله طهير هي مركه محوكو باشا هو شارع هيا فعل غير ثلاثة يضف علي هاي تفعيل بكو إيمانا يا مركو سحيحي هاي هدو معتل هاينا وزكه تزكية تزكية وفعله أون قدس أما قدس زكى مدو وفعلوه لما يقول دوئيهن كما معتل اللام حمي بكو يمد تزكية بكو يمد تفعيلة بكو إيمانا يا ومركو يا هاي معتل اللام هدو مهموز يا موسى كو شاقينة لبضا وخوبنا انتهي يا جزاء خطأ تخطيئا وتفعيله هي تخطيئة وتفعيلة ويكون كوافع على وات فهمتي كقدس التقديس وي وزكي تزكية وي وأجملا أجمل ويانا أمر وكذلك أجمل
أجملا نور توكيد مكانه نور توكيدي ألف ونور توكيد خفيفة أجملا ألف اللغة قلبي يا وأجملا ألف تاسمرك مقاربة عن نور توكيد الخفيفة واي مرك أجمل وي أجمل سو أفعال وصوب على كل حال إجمال كيس محكمان يا إجمال وأجملا قرحي أو قرحي إجمالا إجمالا سود الله يسقى يا أفعاش يوحي مثال بكوس كده وهذا وحي وتراكيب مثال لك هذا اللي وأجملا قرحي أو قرحي وهي إجمالا من إجمالا سود الله إجمالا محيطهاي ومصدر أفعال وهي غير ثلاثي يهدو أفعالي هاي وثلاثي هل لقدري سد حديث قياس كهد من وقدسها سوي وفعل من وأجمل وأفعل حكو إيمانيا إفعال بكو إيمانيا إجمالا تجمل أنت وحول كالواي إجمالا إجمالا من أجمل إسقرح وإسقرح إجمالا من قف إسقرح تيس إسقرح هاي هل كما حكو وشيقا أفعال حكو وشيقا مثل كيس وحكو إيمانيا إفعال وحصوص عطا ثم أقيم إقامة أفعالها لوي وأفعال محن له هذه أفعالها إفعال بكو إيمان لك دوم عطل عن يسيد أقام أخرته ويان بكو إقوام كي ما دو إعلال صرف إما قريا ووضع يا فتحة لك قاضي قافك لقيني ووضع ألف إن قل ولقين ألفتي إقاما بون قل تعرص عقادان ثم أقيم إقامة منكوس ثم أقيم إقامة تنتن أجمالا وأجملا إجمالا ذاس أمبي لمث وأيضا معطلون معطل عين لإواي هولك وحص عطمها وأجملا إسقرحي وإسقرحي إجمالا من يعني هو يوزن كل إيمان دونه ما هو أيضا وأجملا إسقرحي وإسقرحي إجمالا من وفي إسقرحين إسقرحي تجملا إسقرحين تجملا تجملا إسقرحين تجملا إسقرحي مركة تجملا تجملا محوظة تجملا ويفعلك تجملا بحيثة وتفعلوي وسد حديث توزيده بلابن أي ثلاثي لبن المدري وخماسي لقد يشن تيسي وزن سد حمزة واي لبنك المحيكة لأن تفعل تفعلوي تفعله واي تجملا محوكو مانا يا تجملا وكو كلها وضم في أمثال وضم وحوية وضم ما يربع في أمثال قد تلم الله ماضي تجملا تجملا تا جا جم مين تريحي بلطاية ملا مين تلمات قده تجملا وضم ما يربع في أمثال قد تلم الله هل كان محاكو وشيقا وحي تأم زيدا لو بلابنا يي مثال كمدوي ها انت كشيقا بيتكم مكب وحسن هياي وحي ايضا دوبان سو قلي دونتا وضم ما يربع في أمثال قد تلم الله كل وحي تأم زيدا كوسو قوة إيمانا يان لكن هذا ماشا هربعان بكو شيقون مركا ماشا وحاد عرقتي تجمل تجمل هكو كو تفعل انت وكو شيقا هل كان ويسو قلي هدو وهل كان قود آن وحي تأم زيدا لو بلابنا لما سو قلي هيا وإذا نيكمت هاي تفاعل او كميديا يتفاعل اي سدح دوك يسوي ذكريا لكن انت سيقار احنا ودنا اسي شيغي اجمل ناس فعلك ما دام اي اسكو فعل يهين اي يكون رعي بيت انه كبو حسنيا واجملا اسقرحي اسقرحي اجمالا من احد اسقرحين تيسا هي تجملا اسقرحين تجملا اسقرحيه مركا واحوي واتوزر وتفاعلنا وهي تفعل رابع لقدي وانا ايمان دونا مر لبعضه وحيسوق قلي وبما ما يربع في امثال قتل مر واسوق قلي دونا وأنت فهمتي واستعيد استعادة كان وحيسو قلي دونا لبدا وحيسو قبنا واستعيد استعادة ثم أقيم إقامة لبدا وحي ويقيم باجرة أقيم إقامة انت وأجملية أن صومر نواي واستعيد استعادة وكان إمان دونا وما يلي الأخير مدة وافتح مع كسر تلو ثاني مفتوط حالة سكو إمان دونا ووحي مزوز لها بكمية هاي انت وحيسو قصو داري هيا لبدا وحي كسي ميهين إن حرف عين تكبو ربك واستفعلوا عين تكبوكو يفعلوا افعالكم مالا عين تكبوكو وحي كسميهين عين تي بوكتي قداش هذا ألف افعال ما ألف استفعال ما دعي دونتا هذا حرف إلا حركو بيبو نغن كيكو ريو صحيحان وحرف حركة لأيه يي نغن دونتا مركز حرف إلا هو ألف ألف لو قلبين دونا مركز ديتن لقويني دونا تألق صعود قادنا تاسي كسميهين لماذا ساسو اسوو كيني منه ايمان دون منه وخصوه مريبا واستعد مغنقل استعادة مغنقل مغنقل او استفعال او عين تكبكتو وحي كتمد استفعال باي كتمد وعادي جيدي ثالثا وان كسرني قبل اخر كان الف بان كيني استعوادا باي نقطي استعواء فتحالي وعوضة لقا قادي استعين تلقيي وودي الفاي نقطي ك
كدبنا وإلزاز هما دلوقتي في أسبوع دول الجوي دي تنتابع على وصعود استعالة بيكون قنيسة أقيم إقامة تنا أجمالا إجمالا ذي ووافع عليه أن لكن ومعتل العين بين نقطة أيضنا لماذا وحسوك يعني وقال ماذا تالذي بك الحيسة وذاك التوئتاء الذي معنى صاحبه ولا صاحبه مذكورك عن صوش يقولون استعيد استعادة أقيم إقامة ولا صاحبه غالبا في الغالب غير غالب نهاب اللي قوية مركا الله مضاني يا مدو ميل بكوش يقيه أقيم إقامة وسوغاتي واستعيد استعادة وهمزوزي ويمن دونا ايماشا بحقوك يعني حقوك يعني حون أي وذاقان باجرايو وغالبا دتا لازم إلا مضى أصبع عينتا وأيو عينتا استفعلوا عينتا كبكو يفعلوا عينتا كبكو وي مذبا ألف أي ضبنا عيسى ألف إفعال ألف استفعال بوضا ضبنا عيسى مركي ضبنا على حرف علي وحركي سيما قبل يسي حركة العام وي حركة حرف صحيحة لقينا حرف علي ألف ونقوني التقى ساكنين بادعي ولقويني تعالوا سعوا قدنية تاسي كسيميهين ساسوي وما الذي شيء مرك انت ما سوف فهمتي وعن صومرني فعل اي افعل لواس عن صومرني فعل بوكو يره تفعيل بوكو ايمان هدو صحيح هاي هدو معتني تفعيلة بوكو ايمان هي مهموزك موسيقى شاقيني افعلنا افعال بوكو ايمان تجمل تجمل ووحي تمزيدة لهذا الرابعة اللقودية ولكو كين دونا استعد واستعد استعاد ووحي حمزوس اللهايو طريقو مرا اسرحال طريق بو مرايو ثالث كان والله كسريا قبل اخر غريف الا كينا سغال كان جوسل كان ودو مرا يان تلاكي و هو كيناي انو كوتسي ان عينتيسي اي غونتاي لغان عيو غادانيو تا اقيم اقامتنا والله ميدكي واك مركا مسوسني مركا واستعد استعادتنا سو غليسو وما الذي شيء يلي الاخر اخر دفاعك يلي وي مفعولك نو باد غشن كرتا وما الذي شيء يليه وراعي ما لم حيته مركا ومفعول مقدمة وهو حوي مدئي وافتحا هي مدئي وافتحا وحال إلى تنازع الدواكي أي ديدي جريني كما أصح شيء هرمري مكتاي لو أيضا بينا ويتنازعين بانديرين لكن هذا ما أنت مددا الإسكراع مفلا يفتحنا وقدرية وحوي ومدمة وافتحا فتحي ما الذي شيء يليه الأخير أرعيه آخر كأدن بي وحا أورا عيكوه الرئيو قداش إيسا ألف كين متى دينوه وحاوه مد شيقا متى دينوه ألف كتاقواي كرنونا وما الذي ومدمت ما الذي شيقي مدأو سوقاضي يفتحانا كودن بيسي ومدمت ما الذي شيقي مفعوله مرك ما الذي شيقي يريه ماغا أورا على آخر أورا عيو شيقا آخر كدن بي أورا عيو إيكوه الرئيو ألف كتاك ومرك ألف سيكال لحقلي آخر كي قبل آخر كي لحقلي سا سواضح ما علم الله وما الذي ومدمت ما الذي شيء يليه الآخر وراعيه ألف كتاك ومت وافتحا ما يلي الآخر كفتح والشقاء قبل تتاس وقبل آخر كي ألف كتاك ني وانفتح إن سوما مع قدرتا مع كسر تلو الثاني مع كسر تلو الثاني ثانية ثاني يسا وثالثك مع كسر تلو الثاني ثانية يا كان راعيه ما يا ثانية كان راعيه مع كسر تلو الثاني ثانية تالي يسا وثالثك مع كسر تلو الثاني ثانية تالي يسا كان راعيه ويه هي كسر تيسا مع يا ساهر يلي أوت قبل آخر كفتح نيسا مما كي حال وكأهادي يا تلو ثانية أما ما يل الآخر كا لوضوء مما كي حال وكان مذكور كا إسكده افتتح الغفر فرطي بهمز وصل همز الغفر فرطي كا عن شيء إن كلية هاي ما يل الآخر كمد أو فتحي مع كسر تلو ثاني للقبه مما كي حال وكأهاري مركا من ماذا هذا وجاري مجرور من ماذا وجاري مجرور تلو ينك حالينينا مع كسر التلو الثاني ثانية تالي جيسة
كسرتي سل اللقوة مما كي حال وكهذي ثانية تالي سل كسرنايو ثانية تالي سل كسرنايو أفتو تحل وفرطي أو مكت حال قو المال صاحب حال قو من لوس ما يين مكتاي مما كي حال وكهذي ثانية سه أفتو تحل وفرطي بهمز وصل وفرطي أنا محكم شيء غايا شيء فعل كي غير ثلاثي قاها هدويا يكون وفرطي همز توصلي سجال كي أكون سويد الجلي ساية لما لا شق سمه أوام هاي قبل آخر كا آخر كان الراعي وياني آخر كان الرئي ألف كتاج أو قبل آخر كي آخر ألف قال حقشو مد مركه استخر جاء راء قبل آخر كي راء ده استخر مع كسر تلو ثاني استخ إس تخ استخرج وامكتاي تعضواي مع كسر التلو ثاني مفتوح بهمز وصل وذلك كصطفى ودور توي اصطفى هدا اصط ضع النقون عيسى قبل آخر كي وات كسر مركي اصط دورت هاي وما يلي الآخر آخر كوح الراعيونة وفأذ فأذ أسمرك هرت رواي بكرنون أيده ألفتي كده بس ألف أنا هين ماشي أقوله اصطفى اصطي فا عرفتي أين كده ما يجرتينه همزة وقلبي اصطفاء ماشى أنا وحكوا شجن سجال كي همزوز يكون شجن ماشى وضم بجد يا سوقي لي مكسر كاس واستعي استعات انت سوقي لي سه يا هري وحور مريو كوسي شجن يي أنت إن عينت اللي جوين أيه وأخي مقامة إسكو دقة ضيان ودي تنا تال همزة تال صعد قاضي أيه وبوسي هور مريو مويانه هالكاي سوق شيء وضم قد ما الذي شيقي يربع أفرين يي كان أفرين يي قد في أمثال قد تلملم قد حقيقة تلملم يا يا أمثال شيسة متك أفرين يي قد يا أمثال واه وحل وحل وبلا وذي تأمزيدا ويسو قليسو إجمالا من تجملا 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 يسو قليسو رابع يقول إسكاب أنا قلت نوي سدح وزن لواي تفاعل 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 لواي تفاعل الرواع الودرية يتفاعل يتفاعل الثلاثي لو الودرية ذكر في هذه الأبيات مسادر غير ثلاثي وهي مقيسة كلها بكير صادرت المركز إسق وحويا وغير ذي ثلاثة مقيس كو قياسة مصدر مصدر كيسة مصدر مصدر كيسة مقيس كو قياسة هذا إعراب معناه نقوم على إساس مركي لما رويان فما كان على وزن فعلا مدبخل أنكو شيئا فإما أن يكون صحيحا أو معتلا فإن كان صحيحا فمسدروا على تفعيل ونحو قدس تقديسا ومن قوله تعالى وكما كلم الله موسى تكليما ويأتي أيضا على وزن فعل وحيرا مكتشاد بدل مرحان يكون مكتهي من مدكو أي أشاد لو أركا كاسنا وكورا راعنا ويأتي أيضا فعله تفعيل أنك سويني على فعال بكمانك قوله تعالى وكذبوا بآياتنا كذابا كذبا تكذيبا بلدون زمها ويكوتي ماذا لكن كذابا نكوتي ويأتي على فعال وشتك أنك ديني بتخفيف العين وقد قرية وكذبوا بآياتنا كذابا بتخفيف ذلك وإن كان كوصحيح وإن كان معتلا فمصدره كذلك لكن تحذف ياء التفعيل بل حذف ويعوض عنها التاء فيصير وحوهان يا مصدر مصدر كيسي تفعيلة دون قنية على تفعيلة بكبانية نحو زكاة تزكية ونذر مجيئه على تفعيل أو كي معتلقاها تفعيلة لك سوي تفعيلك موسك آدية كقولي شاعر كقول كيسي وهي باتت تنزي دلوها تنزيا كما تنزي شعلة سبية بات وحياتي قبلي تنزي كي تغدق عجين يسو دلوها يعني ويتفرير تقولي ويتغدق عجين وحبو بحين لاضي باتت وحي آهاتو نزي مركا باتت تغو واي بريدي اما واي آهاتو تي سارا هيدو عمل فريسي هادان ساس كالاق بيناتي معنى كان اهد باتت واي آهاتي هي قبلي تنزي اي تحركو دلوها اما باتت واي بريد تنزي حال اي دقدق عجين ايسو دلوها وذان كيدي بودي اي امين كو نمبا وذانتا دقدق عجين ايسا شغل لما دي كاري تنزي ان دقدق عجين كما تنزي سي الروح شهرتون شهلتون عجوزو سبيا سي يعني هو يو وين او الما دقالي او تقانا سي الما اوهر دي سيسو ودقاجيسو او كالاتو ويان ترتيب تا يا حوق مدفاني سوي وانت
كما تنزي سيهو دغدغا جيسو شهلتني سبيا بات تنزي دلوها تنزية بردو تنزية بشر تنزية بوير. وإن كان مهموزا دو يأينا ولم يذكروا مصنف مشيقين هنا ما شئناني فمزدروا على تفعيل هنا بحقولي يعني ما لابد أن نخلقوا شيئا وإيه إيه تنزي مزدروا على تفعيل وعلى تفعيلة نحو خضاء تقضية وتقضية وجزاء تجزيئا وتجزيئة ونباء تنبيئا وتنبيئة وإن كان على أفعال مركة أهي وحويا كي أها وأجملا إجمالا من إجمالا يا مرينا وإن كان على أفعال هدوى هذا فقياس مصدري على إفعال نحو أكرم إكراما وأجمل إجمالا وأعضاء إعضان هذا إذا لم يكن معتل العين وإن فإن كان معتل العين هي سيدا نبو أسنبكو إيمانية لكن نقلت حركة العين إلى فائل كريم حذفت وعود عنا تاو تنيثق غالبا نحو أقام إقامة ولسوا إقوى صاحب كتيني به ولسوا أقوام إقواما بوها مركو إقوى أدب أفرسه قاف مرة يبنوه ومكتب اسمه كرنونه لو ما أقول كرنوباس كغادي قاف كي فنقلت حركة الواو إلى القاف محونو قمرك إقاء واو دا الفقل يبنوه إي ألف كدن بيزي عركو هذا له سوما دعين تهوري قوه مرك وحذفت تيل لقويني أتاد دونتو لكن وحالي تهور لقويني وعوض عنها تاوتاني فصار إقامة وهذا هو المراد بقوله ثم أقم إقامة وقوله وغالبا ذا التالزم وغالبا سيد غالبك ذاك التاوتا يصبح وذا متدوائي وغالبا من يدين العرابيني وغالبا ذا التالزم تكون شيئا وذاك التاوتا لازم أي صاحبه والله صاحبه يا شيخ السقاء وقامة إيه استعادة انت غالبا في الغالب وي مركب الحكومة هي وهذا هو المراد بقوله ثم أقم إقامة وقوله وغالبا التاء لازم إشارة إلى أن ما ذكرناه أن التاء تعوض غالبا وقد جاء حذفها كقوله تعالى وإقام الصلاة وإن كان على وزن تفعيل تفعل به وإن كان على وزن إجمال من تجملا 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 ويمحوه شغيا تفعله شغيا رابعا لقدل ولكن أو حيكون من دونتاه وضم يروى في أمثال قتل وهوزي شغونه وإن كان على وزن تفعل فقياس مصدره تفعل بضم العين ونحو تجمل تجمل وتعلم تعلم وتكرم تكرم وإن كان أول مرك وإن كان في أول أمس وصلين وما يلآخر يكون بالعبي وإن كان هدوياي في أوله واستعيد استعادة إسكار أخوة كاسي سوق لساي وإن كان في أول أمس وصلين كسر ثالث ورطو على كسر نبر له وزيد ألف قبل آخره بريضا وحكم لا سواء كان على وزن تمكي وزنبا لكن هذا سيد حكم شيء معنى ولا سواء كان على وزن انفعل او افتعل او استفعل او افعل او افعول او افعل او افعل كل والله وزن مثل كيه سيد الكلمه سواء كان على وزن افعل انفعل اهيا او افتعل اهيا او استفعل اهيا قولي كلمه والله مثل كيه سيد حكم شيء لحد كلام كدرسه او انه انطلق انطلاقا انط برهطه دي هوس لو انطي دهرت قافر سالف كان انطلاقا اهي واصطفى اصطفاء واستخرج استخراج وهذا معنى قوله وما يلي الاخير مدا وافتحا فان كان استفعل كل ما وضع استفعل كلي ويه هدو هذا معتل العين وقلت حركه عينه الى استفعال استفعال في بكو ايماني الى فائل كلمه حذيفه وعوض عنها تاء تانيثي لزوما نحو استعاذ استعاذه ويه والاصل هو استعواذا فنقلت حركة الواو إلى العين وهي فاء الكلمة وهيانه هاي وحنا اس همزة يتوى زيادة استف فهذا هو الرئيس وشبع الكواء استخرج خرج بوا استخ بيقاك الرئيس همزة يسينا كوريا وعوض عنا تاوتا فصار استعادة وهذا معنى قولي واستعيد استعادة ومعنى قولي وضم ما يربع في أمثال قتل لملبا إلى أنه إذا كان الفعل على وزن تفعل تفعل كلمة وحاول وحاله وحتره بلا دواي تفعله وحاله من تفعله ميدا أو تفعله ميدا تفع لا لو كل شيء سقم حاله ميدا تفعله يتفعله لا والله خلنا قدر سيد أحمد يسكون على كل كت كل كلا دافني والضم ما يربع في أمثال قتل لما معنيه دو حوي أنه إذا كان فعله دواه على وزن تفعله لا وكذلك تفعل وكذلك تفعله يكون مصدره على تفع لين بنغنيا تفعل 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 تفاعلا تفعلنا تفعلنا تجملي وياني إن رح أسوق لي إياه تجملي أسوق لي إياه هاي يكون مصدره على وزن تفعل بإيمانه على وزن على تفعل بإيمانه بضم رابعه
نحو تلملما تلملما يعني تلملما ماشي وسعودي يعني هذا من ولين معنى هذا ولا فيرين دوناي أما سو سو أروري ما يهمني أبو أروري أبو أروري ميا واي هذا واحد سعودي واحد كسو أروري كسو عريدي بس أسيم مل سعودي مل واي تلملما تلملما ويا وتدحرج ولا ولي تدحرجان فعلال أو فعلالة لفعلالة واجعل مقيسا ثانيا لا أو أنت وصل راعي وصل راعي إنتاني هذا أنا منكم أركي ذكر أركينا فعلال أو فعلالة لفعلالة واجعل مقيسا ثانيا لا أول عكيره فعلال وزن كفعلالة أو فعلالة أما كان فعلالة كائنا لفعلالة أفرتي بوقت والله صمرني أفر موقتي الوصف بيرو وضا مري توزي مالي مرت أفر اللي صورتي أفرت عين أفعل يفعلوا هو شيء وحارس ما نفعل إيوه فعل لا واقف عليه فعل واقف عليه فعل لي واقف فعل واقف فعل كم قدم إيه مركا فعل وهرت معه فعل إيه معه هرت وأرباعي مجرد كه دحرجة وكلا توي لو لازم يكون هذا سمين وقياس سو كتاب كنا مرة يو ابن مالك كتب تيس قار لوا وقياس وكل دقيقة كان نواد أركتاو يجعل مقياسا ثانيا لا أولا أو حوية فعلال هذا قياس إيه فعلال هو قياس معها فعلال فعلال أو قياس إيه إيه فعلالة أو قياسة لفعلال كائنا اللي فعلال أسنا وخبرك واجعل يا المقيسا واجعل ثانيا كالله وفعلالة تنكا مقيسا يا لا أولا سقياسك يلي يأتي مزدر فعلال على فعلال كدحرج دحراجا وسهرف دحرج ودحرج وسهرف وقويس هرافا وعلى فعلات النحو والمقيس والنحو دحرج دحرجة وبهرجة بهرجة وسفرجة وسه وسرهف سرهفة لفعل الفعال والمفعل وغير ما مر السماع عادله الفعال فعال والمفاعلة كائنا اللي فعله وهذا اللباس معقاتي ومن كل من مسادرتي غير ثلاثي وانا صح ورنتي سي وغير ما مر وحي إنما رأي غيرك السماع سماع يا عادله قابلي أما السماع سماع أي عادله إليه النقضي كاتره ذبا أنت وحكو شيء يا كي أدن بي وفعل فعل مصدر كيسو وثلاثة دهانة الوضر المكت قياس كيسو فعال يا مفعل واي أنت وحي أنا أنت عن صوشي وحي أنا هنا غيره ثلاثة شاد لواي مثل الكورد الفعال يو المفعالة كائنا اللي فعلي وهذا سما وغير المجدوى مرك اسكفيري وغير ما الذي كي غير كي مرة إنا مري مجدوى سماه السماع مجدك لواي عادل هو ذا إن عادك اللي يتفعل تاي إن عادل وفعله عادل وها لو يعكرتها عادل إي عادل له أي كليه ما رفتان لو واي مره علمدو واي يا شغول خذلي كل شيء وغير سماع السماع سماع اي عادل وحي انت عن سو شيء انا نهين سماع قابل سن يعني وا سماع سماع يعني ما عهان ما قابل سن لو ما عاويه سماع وي معنى واشات وحي لما مقلو لا سمعي ام لا مقلي ام با لو كان ميرك لو ما كعيوي السماع سماع يا عادله مقابليه او سماع مقابليه أما وغير ما مرة السماع سماع يا عاد هو سماع لو إليه وحين صمر وحنا نهين سماع بقول نغضي سماع يا النغضي سماع بقول يقنوي مرك مرنا عادك إلى فعله مر أو معنا وعاد مع رجع ذي والسماع سماع يا عاد أي رجع له إليه أما السماع يا عاد له مقابليه كل فعل على وزن فاعل فمصدره الفعال والمفاعلة نحو ضارب ضرابا ومضاربة وقاتل قتالا ومقاتلة وخاصم خصاما ومخاصمة وأشار بقول وغير ما مر السماع عادلا إلى أن ما ولد أو من مسادر غير الثلاثي على خلاف ما مر يحفظ على حفظ ولا يقاس عليه ومعنى قوله عادل وحوي أي كان السماع له يا عديلا عديل رضي معنى أسأل فعل بخاري عادل وخاري أو فلا يقدم عليه لو ديرني ما فلا يقدم له لو ما ديرنيو فلا يقدم لو ما قال لو ديرني عليه إلا بثبت مرقاتي إن الله يميان حصار لي تقولي في مصدر فعل أيدهن المعتلي وانصومرني
ماشي لغير تفعيله ما حكرين تفعيلا نحو باتت نزي دلوا تنزيا ما لغربي تنزيه وصوبات والقياس تنزيه اي وقوله مصدر حوقلا يا حوقلا حي قال بيد وقياس حوقلا وفعل لم يكتب فعلت مغماني يا فعلاله او فعلات لفعلله حوقلا فعللوي حوقلا تمر وقياس ودع نحو دحرجه دحرجه وكلت ومن ورود حيقال وشادي سؤال وردي سحقيت قوله يا قومي قد حوقلت ودنوت وشر حيقال الرجال الموت يا قوم قومك يو قد حوقلت وانسو قلت او مسدنوت وان قلت امسي وابو قركا انصار نحي وشر حيقال الرجال دقلوك على علي موتاي وشر حيقال الرجال رقل قد شدي سوحك شر بدني الموت اوي موت كدر وحدا بخلوي مركا يا قوم قد حوقلت ودنوت وشر حيقال حوقلت ما حيقال بوكان يا قوم في مصدر تفعل او صحيح والتفعيل لغربي تفعل وصمره تفعلا نحو تمل ما تمل وصمره نحو تملقت من لاق ابا عمر بدرودينك تملقت من لاق ثلاثه اعمال في حب علاقه وحب من لاق وحب هو القتل غداوي نعو تملق وسودج تملقا سودج تملق بالف تملون إلى وحسوجلي تملقا وربما ما يربع في أمثال قتلم لما وين تلملما تملقا بالف بكرة أو تملقا ممكن والقياس هو وكان يتفعل تفعل نعو تملق تملقا بون نقول لها أيه لما نبي نكون سقطنا